الله بيكم بخطر وين لا سيد تبارك الله يكبر ناظر ويغفر سعيد الله الله آمين الله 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 تبارك دار ويا قد بريلا ويا الله الله تبارك تبارك حبيب رزي ويزور ويا اللهم آمين الله يوفي للمدة ستر خبر بماري خلاص إن الله يتا بماري الله بمار شفاء مريد الله أي الله تمارك كنت من لا كنت للمدة كتال يا يا حزين ويسود الله تبي دغر آي تبي زمر الله الله تمارك من لا انتر جائز مقاصد رت بي برا مريد الله يتا زين جي قد وقت إلى سن الله يتر قاتل رت بي اي الله الله قرار بڑی قرار مدد و دیکھ بیماری و لا سجر و ای الله الله ایتا بیماری و لر بیمار رشی پای خوری دیو الله و دیکھ بیماری و لر مسپیٹی لر دیر سای سے گری ایک در رو ای الله الله ایتا بیماری و لر بیمار رشی پای خوری دیو اي الله الله شعبان ما شبرتك وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. الله ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا ربنا لا تضع قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب يا الله يا أرحم الراحمين يا الله
الله يرسواب هلين بسكوتي صاحب كبلا رحمة الله عليه الروح فاكر مجد بو سيد الله يرسواب هلين سيد شاهد رمضاني رحمة الله عليه الروح فاكر مجد بو سيد الله يرسواب هلين سيطن منتر صاحب كبلا رحمة الله عليه الروح فاكر مجد بو سيد الله يرسواب هلين هجي مر صاحب كبلا رحمة الله عليه الروح فاكر مجد بو سيد الله تنتن الروحاني فوز دي الله مرر فوز دي أبخوري دي الله خاص خوري يرسواب هلين أمر زرر ما بابا حرائي دي سيرو ويا الله الله أمر زرر ما بابا خور وشندو إيك سيدر ويا الله يرسواب هلين أمر ما بابا خور ومد بو سيد الله أمر ما بابا قبر الله امرر ما بابر خبرر مد رحمت رجري ورصا الله امرر ما بابر جنة الفردوس وزقا خندير ويا الله رب رحمهما كما ربياني صغيرا الله الله امر اخي وباهر اخي وباهر ويا الله اي الله ما وفر الى بوزا زايكي دون رئيسي ويا الله الله امرر برواشا بري امرر بابا ويلدن فلد برسويد الله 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 غيا نا بندي الله امرر غوايزود بندي الله امرر غرد زودي امرر بابا ويلدن يرزبين رمود والله الله امرئ جوات منجت ورغه سيكزيا الله امرئ بابا امرئ باف پوری دے بابا امرئ باف پوری اے الله يا رحم الراحمين يا اكرم الاكرمين الله الله بڑا شدر سواب شندر سواب خاص خوری بڑیر تمام مردگان در خبر اور مجد ہو سیدی الله بڑا شدر سواب الله ہم سائر تمام مردگان در خبر اور مجد ہو سیدی والله الله ہم سائر دیا مرادا تمہار بندہ بندی انت الدنيا تختي امري برويا ورسدر ويا الله انت عايز الدنيا زمين رمد باي الله الله انت ما غيا امري غوايز در ويا الله والله الله يرجمات منجر ليت ورغسك زيار الله الله يا مسير تمام مردگان دے معفوری دے اللہ تر خبر اور مدد تمی رحمت اور جری برسا اللہ تر جنت الویر دوس زگا خندی اور اللہ بھی اخ نالا ایک کم بخت اللہ بھرے وہ تو گندہ گار اسود اور نسی اور زمین اور اوپری اور لائی الله ورد عيني بابي علماء كرام والله حفاظ كرام والله تمہار وڑی ری مہمان والله يا معصوم بچے کو والله يا تو ڈائی زیر وایا والله الله بكم بختر وای لا سایہ تمہارے لیے ایک مولانا اللہ وای اخبار سایہ اللہ اللہ الله الله امرر بے تمہارا دیار مایا بند مریلا اور مایا الله امرر بے تمہارا تمہارا حبیب رضی ہوئی زور مایا اللهم الله یو پیلر مدد سے تو خبر بیماری خلاص ہو اللہ تا بیماری اللہ بیمار شفا بری دے اے اللہ تمہارے کون بندہ کون دل اور مدد کی تلیا یا حزیب سید اللہ تو بھی دے رہا ہے تو بھی زبر ہے اللہ
الله تبارك بندان در جائز مقاصد رہتے بھی برا خوری دے اللہ ایتا زید جے گھڑ وقت ایلا سن اللہ ایتا رکھاٹ رہتے بھی اندر خوری دے اے اللہ اللہ قرآن بڑی قرآن مدد و نیخ بیماری اولا سن رہے بھائی اللہ اللہ ایتا بیماری اللہ رہ بیمار رہ شفا خوری دے اللہ بندہ بیماری ہے گل ہسپتال اور دائرے صحیح سے کوئی ایک تر رہے یا اللہ اللہ ایت بیماری ہے گل رہے بار رت بھی شفا کری دے اے اللہ اللہ شعبان ما شبرت کی بدائے اللہ اللہ ای بشر مدد سے تو رحمت رحمت برکت دنیا زمین در مدد چلی سر اللہ اللہ لکھا دے امرا رہی جماعت رہ شرک کا دوری روایا اللہ آمین اللہ شم دے رمضان ماشاء اللہ اللہ امرا رہی رمضان ماشاء اللہ انتا آیات زندگی دیو روایا اللہ واللہ زلہ رزا رہنا تمہیں ارت بار ہوگی بھی خوش ہو واللہ رزا گندرہ ہمارا تو بھی کلی اللہ اللہ امرا رہے شبے قدر نصیب برائی اور وایا اللہ امرا رہے شبے قدر نصیب برائی اور وایا اللہ اے اللہ اللہ تمہیں دیکھ رہا ہے تمہیں جان رہا ہے اللہ اللہ تمہارے بندہ ہے کنو دشنی امرا رہے دلائے برسند رہے وایا اللہ اللہ تمہارے بندر جائز مقاصد رہ تمہیں برا خوری دے اللہ اللہ ایتا وبابی اللہ رہ وباب رہ دور خوری دے اللہ اللہ میں رزگاری اللہ رزگار رہ کشادہ خوری دے اللہ امرا رہ حواق حلال رزی خور بر توفیق دے اللہ امرا رہ فکا نمازی بناو فکا ایماندار بناو اللہ امرا رے خالص ار مخلص تمہار غلامی قربر توفیق دے اور وایا اللہ اللہ تمہارا لاکھ لاکھ شکریہ اللہ امرا رے اولاد دی سر وایا اللہ امرا رے اولاد دی دنیا زمین در مدد بے عزت بے حرمت بری در وایا اللہ امرا رے بچن در پڑھا شنے بھائی من لگایا دیو اللہ ایتر شرم شکتی رے بڑھایا دیو اللہ ادھر سنارے تمہیں کلیا دے اور وایا اللہ جتا بچن بچن دے بڑی کیا دی سو ادھر دیتا رے وایا اللہ واللہ اللہ ادھر بڑی کر مجھ دے تمہیں کمیا بھی بڑی دے اللہ اے اللہ اللہ بردار آنا لے رہا بھائی دے اللہ رہا بھائی دے اللہ اے اللہ اللہ ایتا مکلیا خیتا فردر ویا اللہ اللہ ایتا حزین جے گھٹ وقت ایلا سوئن اللہ ایتا رکھاٹ رت بھی اندر خوری اللہ اے اللہ اللہ ایتا وبابی اخلر وباب رے دور خوری دیو اے اللہ یا رحم الرحمین یا اکرم الاکرمین اے اللہ تمہارے حبیب اور زندہ مردہ تمام امت رے معاف کر دے اللہ تمہارے حبیب اور درجارے بہت بہت بلند کر دے اللہ تمہارے حبیب اور وسیلہ امرر دوارے تمہیں قبول اور منظور فرما اے اللہ اللہ ہمارا خوش نصیب رہو یا اللہ تمہارے بڑے مہمان خود یا اللہ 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 تمہارا بڑے مہمان ہو رہے تم ایک مقام مقصود ورزن تو ہو سر تو بھیگ دے اللہ اے اللہ یا رحم الراحمین یا اکرم الاکرمین اللہ ہی طرف دے آسمانی زمینی ولیات مصیبت خلق کی اللہ ہی طرف تم ہی حفاظت رکھی اللہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على